السلام علیکم دوستو جی، میں ہاں محمد وسیم تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے ملک وسیم۔ تے جی اڄ ہک نیو ویڈیو نال حاضر تھیوں، او میݙی پہلی ویڈیو وی ہے تے تہاکوں اے ݙسݨ والے سے کہ ڈرامہ دانش تیمور دا ڈرامہ شیر آ چکے، جیڑھا کہ کافی لوکیں کوں انتظار ہا۔ ARY digital HD تے آ ڳئے تے سارے دوست ویسو، اوں ڈرامے دی وزٹ کریسو، ݙیکھسو کینجھا ڈرامہ ہے، ڈرامہ شیر دانش تیمور دے۔ اڄ دوستو جی سب بھائی جیڑھے انٹرنیٹ تے اڄ کل ہن نا، سارے دانش تیمور بھائی دے جیڑھے نا ڈرامے کوں جیڑھا نا پسند کریندن، دانش تیمور دے کوں۔ تے دانش تیمور دا ڈرامہ آ چکے وے، جیڑھا بھرا ݙیکھݨا ہووے ARY digital تے ݙیکھسو۔ ڈرامہ سیریل شیر ہوندا ناں ہے وے۔ تے میݙی اڄ دی ویڈیو اتنا ہی، اینجھی مزید ویڈیو ݙیکھݨ واسطے ڈرامیاں دا میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تب تک کے لیے اللہ حافظ، میں وت تہاکوں ݙسیسوں کوئی نویں ڈرامے دے حوالے نال۔ Thank you, okay.